نظم المركز الثقافي الجزائري بمونريال في سهرة يوم الخميس 25 ديسمبر 2014 دورة تمهيدية لأبناء الجالية في تعلم أسس المونتاج باستعمال برنامج كاميرا جو برو. Qui on a pu faire notre propre montage avec les vidéos qu'on avait déjà. Je m'appelle Ibrahim, aujourd'hui il y a eu l'activité à GoPro. J'ai trouvé ça intéressant, c'est la première fois que je fais un montage. J'ai aimé parce que la GoPro, il y a comme pas beaucoup de personnes qui la connaissent. Puis c'est comme un moyen technologique d'avoir plus de souvenirs. Bilal. C'est Bilal, عجبتك شوية عجبتني l'activité de la GoPro, les montages, les superpositions, il accueille. قولي شو درت اليوم؟ درت la formation de GoPro. On a fait les montages. On a fait le montage et on a appris plein de choses. Dans le montage, on a fait plein de choses. درنا بزاف حوايج. اروح انت نشوف كيف تهضر. سي هضرت غير عربيه بيان. قول لي عجبتكم اليوم الفورماسيون؟ عجبنا بزاف. اش عجبك فيها هذه الفورماسيون؟ عجبنا كيما درنا الفيديو هكا حوايج. انت درت فيديو صورت كلش؟ ما صورت. المونتاج وكل درنا في ليكيب خدمنا. ياك عجبتك؟ عجبتك. لو كان يعاودوها ولا تعاود تجيك؟ نعاود نجي. Quand on a fait le montage en équipe. سيتي بيان. انتيا؟ كيفاش تسموا؟ فرح. فرح، اش عجبك في اليوم؟ moi j'ai aimé خاطر كنا كاع on est tous algériens déjà puis c'est ça donc on est tous en train de discuter. سي بيان. ouais c'est bien. عجبتك لا فورماسيون اليوم؟ احكي لي شي الحاجه اللي عجبتك هنا بزاف. كي درنا المونتاج. كي درت المونتاج؟ كنزه اش عجبك اليوم؟ عجبتك القعده وكلش اليوم لا فورماسيون؟ أنا عجبني كلش عجبك؟ تعاودي تجي لو كان نديرو؟ ياك تري بيان. من خلال تعليقات المشاركين نجد أن الدورة نالت استحسان الجميع، وهذا ما سيشجع متطوعي المركز وعلى رأسهم السيد عاصم بن يوسف وعبد الحكيم مقداد على تنظيم دورات أخرى مستقبلا. وفي نهاية الدورة اختتمت السهرة بمشاهدة فيلم كوميدي.